مرکزی سروک، راجی راہشون، فرزند بلوچستان، واجہ میر اسداللہ صاحب، و ایشی تہا موجود بی این پی عوامی ءِ مرکزی رہنما، پی بی 30 ءِ امیدوار واجہ شکیل احمد بلوچ، اسٹیج ءِ سرا نندوک بی این پی عوامی ءِ مرکزی و صوبائی قیادت، و اے پنڈال ءِ تہا چہ پنجگور ءَ دور دراز علاقہ آؤکیں مئے کماش و مئے بزرگ و مئے دعاگواں، میڈیا ءِ مئے سنگتاں، کلاں چہ پیش مرچی کہ واجہ عبدالصمد، محمد امین، عبدالغفار، عبدالباقی گوں وتی سیال و گوں وتی رشتہ داراں مختلفیں پارٹی، بزاں نیشنل پارٹی ءَ چہ ریزائن کرت و بی این پی عوامی ءِ مرکزی قائد و آئی پالیسیانی سرا گوں اتفاق کنگ مرچی اے کاروان ءَ شامل بوتگاں۔ ما آیانا گوں دل ءِ جہلانکی ءَ مبارک بات دئیں۔ بلوچستان ءِ تمامیں دمگاں بی این پی عوامی ءِ چہ ورکرانی نیمگ ءَ اے واجہانا دلی مبارک بادی دیاں، پرچا کہ آیاں مزنیں سوچ و بچارے ءَ رند بی این پی عوامی ءِ قائد و بلوچ دوستی، اے سرزمین ءِ دوستی، آیاں تمامیں چیزانا دیما ایر کرت، باقاعدہ مرچی شامل بوتنت۔ اے آیانی فیصلہ مرچی ئیں ووٹ و الیکشن ءِ واسطہ نہ انت، بلکہ آیانی فیصلہ بلوچستان ءِ بلوچ مخلوق ءِ وشحالی ءِ خاطرا، آیانی بانداتیں روچ ءِ خاطرا انت۔ منی واجہ و براساں، انچو کہ شمارا معلوم انت کہ 8 فروری 2024 ءَ ملک ءِ تہا یک گچین کاری بوگا انت۔ یقیناً ما شما ہم ہمے ملک ءِ حصے تہا انت، بلے بی این پی عوامی ءَ اے جمہوری پراسس ءِ تہا باقاعدہ اعلان کرتا کہ من بخاطر بلوچ، بخاطر سرزمین، بخاطر ادا اڑ و جنجال بلوچ ءِ ما کہ ہستے جمہوری پراسس ءِ تہا رئیں۔ بلے انچو کہ شما دیستا اور مئے ساری ءَ مئے مقررین کہ گپ جت کہ پنجگور ءِ بہتر کنگ ءِ خاطرا، پنجگور ءِ روشن کنگ ءِ خاطرا، پنجگور ءَ را سجائینگ ءِ خاطرا اے کاروان رہگا انت۔ واجہ اسداللہ دیم پہ اسمبلی ءَ رہگا انت۔ آئی ءِ گوستگیں کارکردگی شمئے دیما انت۔ بی این پی عوامی ءِ پالیسی شمئے دیما انت کہ آ پہ بلوچ ءَ چے واہگ داریت، آ پر اے سرزمین ءَ چے درد داریت، آ وتی کہ ہستے مہلوک ءِ خوشحالی ءِ خاطرا آئی پالیسی چی انت، آ کلیں شمئے دیما انت۔ منی واجہ و براساں، بلے اے جمہوری پراسس ءِ تہا دگہ ہم پارٹی ہست انت کہ ادا وقتاً بہ وقتاً آیاں بلوچ ءَ را استعمال کرتا، بلوچ ءِ نام ءِ سرا مختلفیں آیاں سودا جتا۔ مرچی ہم تنے ساعت ءَ واجہ ڈاکٹر مالک کہ آ نیشنل پارٹی ءِ سروکی ءَ کنگا انت، آ مرچی ہم اسلام آباد ءَ نشتا۔ آ مرچی ہم نواز شریفی کہ استے گیٹ ءِ دپا اوشتاتا۔ آ مرچی کہ استے اسلام آباد ءِ کلب ءَ، مرچی سے روچ کہ آئی کہ استے گوں آ کمیٹی ءَ نون ءِ کہ استے ء مسلم لیگ نون ء گوں کمیٹی ء کسے مذاکرات انت۔ مرچی سے روچ انت اسلام آباد کلب ء نشتہ بلوچ ء سودا ء واسطہ۔ بلوچ ء سودا ء جنگا انت۔ بلوچ ء سودا تو مختلف ادواراں جتا، بلے تو بلوچ ء را ہچ پیمیں آسودگی نہ داتا۔ بلوچ ء تئی پارٹی ء نیمگا چہ ہچ پیمیں آسودگی نہ دیستا۔ پرے خاطر ترا کسے بلوچ ء ریجیکٹ کرتا، بلوچ کسے ترا نو ووٹ دئیگ ء وڑ پیما نہ انت۔ پرے خاطر تو مرچی اسلام آباد ء نشتگے، یکی من نمائندے شتا اودا ایشانی امیدوار کسے مرچی کوئٹہ ء نشتا۔ برے گوں جعفر خان مندوخیل آئی گپ و تران انت کہ واجہ مارا سہارا بدے، ما شمئے بیساکیانی سرا، ما لنگ انو، مارا دار چیرا بدے کہ ما بیایاں ادا کستے وتی پادانی سرا باں، بلے چو نہ انت۔ پنجگور ء مردم وانندہ انت، پنجگور ء مردم روشن فکر انت، پنجگور ء مردم باشعور انت، پنجگور ء مردم غیوریں کستے مردم انت، پنجگور ء مردم ترا ہچ پیما کستے نو ووٹ و الیکشن ء تئی نیمگا نہ انت۔ پرچا کہ مرچی اسٹیج تو ستا من گوشین، تو صرف پروم ء را دعا نہ دات و دژمان نہ دات، تو بلوچ ء را دژمان دات، تو ہر بلوچ ء را زاہ دات، تو ہر بلوچ ء را گوشت، تو مرچی ہم رہگا ہے کہ واجہ منا پروم ء مردم ووٹ کن، منا پنجگور ء مردم ووٹ کن، واجہ اے تئی واسطہ نوں بھول انت۔ تو وترا بلوچ ء تہا شر وزن کرت، تو بلوچ ء تہا وتی پیمانہ دیست، پرے خاطرا تئی رخ نوں دومی نیمگا ہے۔ بلے ما گوشن، مارا رب ء سرا یقین انت، مارا کستے بلوچ۔